اللهم كن وليك الحجة ابن الحسن عليه السلام صلواتك عليه وعلى أبيه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا هتاه تسكنه ورزقته أن وتمتعه فيها طويلا يا رب محمد وعلى محمد صل على محمد وعلى محمد قال رب اشرح لي صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی. یا مولا صاحب الزمان بے حق جدت سیدہ صلوات اللہ علیہا بی بی دی عظمت تے اکھ بند کر کے صلوات مالک ذکر پاک دے صدقے سادات عزام دی یہ صفے اعضا قبول فرما آمین فرماؤ. رزق اچ عزت اچ اضافہ فرما, گھراں تے رحمتاں دا نزول فرما. سادات عزام جتنے بھی بانیان ہیں انہاں دے جتنے بھی مرحومین ہیں اعلی علی جین اچ مقام عطا کر, چوڑن دی زیارت تو مشرف فرما. مالک اللہ جڑے بے اولاد بیٹھن ماتمی بیٹے عطا کر, جتنے سارے جوان نیک مشن چن امتحان دے رہے ہیں یا دے چکن یا دینی تعلیمی چن ترقیاں اور کامرانی عطا فرما, جتنے ذکر چ موجود ہیں انہاں دے گناہ معاف فرما, جنہاں جنہاں آمین آکھیے او تک موت نہ دیویں جب تک چودہ دا زوار نہ بنا. کربلا شام دے رستے آسان فرما. منت کرسا استدائے کہ جڑی میں دعا منگاواں جنہ آمین میرے بھائیاں بزرگاں نے ہولے آکھی طاقت نہ لکھنی, ہاتھ اس مقام تک گھنا ہو. ہر عزادار بہت بڑا دربار ہے, دعا پیا منگنا مالک ذکر دے صدقے سارے وارث دا جل ظہور فرما. مالک اللہ سارے امام دا جل ظہور فرما. یہ جڑے ہاتھ بلند ہوئے نے امام دے قدمت لگن, سائیاں دے ویڑے وسن, گھر آباد ہوئے, اب دی بہار آوے. اللہم صلی اللہ دعاواں دی قبولیت واسطے اور اپنے شہنشاہ وارث زمانہ دے ظہور واسطے بلند صلوات پڑھو. جنہاں جنہاں صلوات پڑھیے نیاز حسین بیٹھی جا ادھا ادھا فٹ میرے قریب تھی, او سارے سارے آباب اس پاس لے بھائی مہربانی فرما. مہربانی تمام احباب دی, جتنا ذہن چ مقام حسین علیہ السلام بلند ہے بلند صلوات پڑھ. میں واجب سمجھ کے ہر مقام بلکہ ہر قبر حسین تے اپنی ڈیوٹی دا آغاز بارہویں شہنشاہ دے ذکر تو کردا رہاں. اگر اجازت بخشو تو میں ایک سرے کی ادب دی, کیونکہ قصیدہ تے میں سرے کی پڑھنی, سرے کی ادب دی اپنے شہنشاہ دی روبائی. تواڈی طرفوں بلا اجرت وکیل بن کے مالک دی بارگاہ چ اپیل کر کے پیا دا دنیا تے عسکری دا ہن عکاس بھیج دے. دل کرے تو بولنا ہے, دنیا تے عسکری دا ہن عکاس بھیج دے. الحمد بھیجیا ہی تو وناس بھیج دے, الحمد بھیجیا ہی
اطف الناس بھیج دے اگیا دے بیت دوت خیال اے ذہن یزید وچ مہدی کو دے رہے تول عباس بھیج دے انہاں ہتھاں دی خیر یہ ہتھ ذریعہ عباس علیہ السلام نال مس ہوویں اسے سال مس ہوویں مالک راضی ہو مالک راضی ہو پڑھو صلوات آقا دی عظمت سارے أعوذ بالله من الشيطان اللين الرجيم بسم الله الحمد لله رب العالمين الصلاة والسلام من كان نبي الوادم بين الماء والدين سهري صلوات يا رب وسجمان دل بار
حاکم دکھا اے دیگے رے بھائی علی رضا ایک دیگے رب اجازت دیو میرے ایمان اندر ہو گئے سلطان نگری دا
گئی ہے بھیڑ تے بھراواں دی چوک بازی تہن کوئی نہ جناب باز دے ترے فٹ لاؤ زمین تو اٹھیے علی دی دھی دے پاسے ڈٹھے سا غازی اللہ آنسو قبول فرما جیڑی اکھاں مظلوم دے غم وچ وسیاں دنیا دے کسے غم وچ نہ وسے اے حکم ہے سادات دا نہیں تو بہت بڑا اجتماع ہے بہت بڑی صف ہے میرے بعد صبح تک ذکر جانے انہاں دا حکم ہے میں دو وین پڑھیں اجازت دیو تو اس پاک نبی دا فرمان پورا کران جڑا اللہ دے حکم دے بغیر گزیندا نہیں ہے موڈ بھائی جی ہے پروگرام اللہ دے حکم دے بغیر نہ بولن والا نبی
مسکرہ کے پی فرمیندے زینو مجالس قم بذکر علی ابن ابی طالب، اپنی محفلانو زینت بخشو میرے بھرا امیر المومنین علیہ السلام دے ذکر. اجازت بخشو تو میں قصیدہ پڑھا، سلوات سارے احباب قصیدے علی پڑھو. بابا جی دعا فرمائیں، جے تک کھڑے ہو اتنی سلوات بلند پڑھو جتنا ذہنت مقام حسین علیہ السلام بلند. اس پاسے لے بات تسی پڑھو سلوات، مہربانی فرماؤ. اللہم کپڑے وہی، قصیدہ شروع. کپڑے وہی، چادر وہی، دستار وہی ہے. میں قدردان کھڑا ڈپٹی ادا کر دوں. کپڑے وہی، چادر وہی، دستار وہی ہے. چلتا ہے تو لگتا ہے کہ اللہ کا نبی ہے، چلتا ہے تو لگتا ہے کہ اللہ کا نبی ہے. اگیا دے انگشت بدن دان ہے مکہ کے یہ کافر، ارے سویا تو محمد جاگا تو علی ہے. انہ ہتھا نہیں خیر جی، پڑھو سلوات اپنے آقا دی ذات تے، قصیدہ شروع کریے. بسم اللہ. جتنا ذہن چ مقام اہل بیت بلند ہے، بلند سلوات پڑھو بابا. میں کچھی دا کم از کم میں اٹھ بندے پاک قبر حسین تے بہ کے سنن. بی بی دے ملک دے ذاکر ہیں، شہباز ذاکر ہیں. انہاں اٹھا ستیاں چوں بزرگاں دا قصیدہ کہیں نہیں پڑھیا. تے میں کچھی دا ایک شیر میں، دو شیر دور حاضرہ دے، دو مصرے میں بزرگاں دے پڑھ سا. تے آج تو 50 سال پہلے دے قصیدے، تے او قصیدے جنہاں قصیدیاں کو سن سن کے لوگاں نے مذہب حقا قبول کیتا. لوگ شیعت ہیں، اے موڈ پڑھیے قصیدہ، پڑھو سلوات قصیدی علی سارے احباب. ایمیں جتا پڑھے ہوتی قائم تھی فرانٹ علی بھائی، تسی پڑھو پڑھ سلوات پوچھو. آئی علی، آئی علی، آئی علی، میرا مشکل کشا. آئی علی، کیا کہنے
ਇੰਜ ਨਹੀਂ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਮਾਵਨ ਨਾਲ ਅਲੀ ਪੜ੍ਹ ਕੇ ਕੀਰ ਬਿਲਾ ਜੋ ਹੱਥ ਬਦਲ ਨੂੰ ਜਨਾ ਰਹਾ ਹੈ ਅਲੀ ਜਾ ਅਲੀ ਜਾ ਅਲੀ ਜਾ ਅਲੀ ਤਾਕਤ ਨਾਲ ਮਾਲਕ ਰਾਜ਼ੀ ਹੋਵੇ ਜੀ। ਬਾਬਾ ਜੀ ਸ਼ੇਰ ਮੈਂ ਮੇਰੇ ਬਾਅਦ ਮੇਰੇ ਮਾਣ ਇੱਕ ਮੇਰਾ ਸਰਦਾਰ ਇੱਕ ਮੇਰਾ ਭੇਰਾ ਹੈ ਬਾਬਾ ਦੂਰੀ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਭਾਈ ਅਲਦਾਸ ਸ਼ਾਹ ਜੀ ਸ਼ੇਰ ਮੈਂ ਜੁਗ ਪੜ੍ਹਨਾ ਚਾਹੁੰਦਾ ਕਿਉਂ ਜੋ ਮਜਮਾ ਜੋਗੇ ਅਤੇ ਪੜ੍ਹਨ ਵਾਲੀ ਮੇਰੇ ਬਾਅਦ ਜੋਗੇ ਜਨਾਬ ਆਦਮ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਕਿਸੇ ਚੋਂ ਖਲਕ ਹੋਏ ਇੱਕ ਸਲਵਾਤ ਪੜ੍ਹੋ ਜਾਂ ਮੇਰਾ ਸਰਦਾਰ ਸਲਵਾਤ ਦੀ ਛਾਂ ਤਲੇ ਪਿਆ ਇਸ ਤੋਂ ਉੱਚੀ ਸਲਵਾਤ ਪੜ੍ਹੋ ਸਰ ਆਓ ਬਾਬਾ ਨੌਕਰ ਇਜਾਜ਼ਤ ਤਲਬ ਕਰਦੇ ਦੁਆ ਫਰਮੈਸੋ ਜੀ ਜਨਾਬ ਆਦਮ ਪੜ੍ਹੀਏ ਸ਼ੇਰ ਤੁਸੀਂ ਮਹਿਕਣ ਦੇਖਣਾ ਹੈ ਜਿਤਨੇ ਮੇਰੇ ਸਰਦਾਰ ਬੈਠੇ ਨੌਕਰ ਦੇ ਬਾਅਦ ਪੜ੍ਹਣ ਹਾਂ ਹਾਂ ਮੇਰੇ ਨਾਲ ਰਮਣੇ ਜੀ ਸਤਰ ਬੜੀ ਪਿਆਰੀ ਜਾਈ ਜਨਾਬ ਆਦਮ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਮੱਟੀ 'ਚੋਂ ਖਲਕ ਹੋਏ ਯਕੀਨ ਹੈ ਮੱਟੀ 'ਚੋਂ ਖਲਕ ਹੋਏ ਅਤੇ ਅਸਾਂ ਕਹਿੰਦੀ ਔਲਾਦ ਯਕੀਨ ਹੈ ਜਿਹਦਾ ਸਿਰ ਹਲਾਮਾ ਹੈ ਉਹਦਾ ਨਾਂ ਤਾਂ ਮੈਂ ਗੁਆਂਦਾ ਨਹੀਂ ਕੱਪੜੇ ਦਾ ਰੰਗ ਰਸੇ ਸੀ ਮੇਰੇ ਨਾਲ ਸਿਰ ਨਹੀਂ ਹਲਾਮਣਾ ਮਾਲਕ ਨੇ ਜ਼ਬਾਨ ਜ਼ਿਕਰ ਵਾਸਤੇ ਅਤਾ ਕੀਤੀ ਹੈ ਜਨਾਬ ਆਦਮ ਮੱਟੀ 'ਚੋਂ ਖਲਕ ਹੋਏ ਤੁਸਾਂ ਸ ਆਦਮ ਦੀ ਔਲਾਦ ਜੈ ਮੱਟੀ 'ਚੋਂ ਆਦਮ ਅਲੈ ਸਲਾਮ ਖਲਕ ਹੋਏ ਉਹ ਮੱਟੀ ਦਾ ਬਾਪ ਕੌਣ ਹੈ ਹੋਰ ਬੋਲੇ ਹੋ ਜੀ ਹੋਰ ਬੋਲੇ ਹੱਥ ਉੱਚੇ ਭਾਈ ਤੁਸੀਂ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਵੇ ਜੀ ਉਹ ਮੱਟੀ ਦਾ ਬਾਪ ਹੈ ਮੇਰਾ ਪਾਕ ਮੌਲਾ ਅਮੀਰ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਮੌਲਾ ਦਾ ਲਕਬ ਹੈ ਅਬੂ ਤੁਰਾਬ ਤੁਰਾਬ ਬਦਨ ਮਿੱਟੀ ਨੂੰ ਅਬੂ ਮਨੀ ਬਾਪ ਯਾਨੀ ਮੱਟੀ ਕਾ ਬਾਪ ਹੁਣ ਮੇਰੇ ਨਾਲ ਰਵੇ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਹੱਥ ਬੁਲੰਦ ਹੋਣ ਮੈਂ ਸਦਰ ਤੁਹਾਡੇ ਧੋਲੇ ਪਾਉਣਾ ਚਾਹੁੰਦਾ ਇੱਜ਼ਤ ਹਕੀਕਤ ਇਹ ਜਿਹੜੀ ਹਕੀਕਤ ਨਾ ਹਕੀਕਤ ਉਸ ਕੋ ਜ਼ਿਵਾਲ ਕੋਈ ਹਕੀਕਤ ਦੀ ਬਾਤ ਹੈ ਜਿੱਥੇ ਬੈਠੇ ਹੋ ਹਕੀਕਤ ਦੀ ਬਾਰਗਾਹ ਹੈ ਜਨਾਬ ਆਦਮ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਮੱਟੀ 'ਚੋਂ ਤੁਸਾਂ ਆਦਮ ਦੀ ਔਲਾਦ ਜੈ ਆਦਮ ਵਿੱਚੋਂ ਆਦਮ ਖਲਕ ਹੋਏ ਉਹ ਮੱਟੀ ਦਾ ਬਾਪ ਹੈ ਪਾਕ ਅਮੀਰ ਅਲ ਮੁਮਿਨੀਨ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਹੁਣ ਸਰ ਚਮੜਾ ਤੇ ਸਤਾ ਸੁਣਿਆ ਵੀ ਜੋ ਵੀ ਹੈ ਦਰ ਕਾ ਨਾਰਾ ਲਗਾਤਾ ਨਹੀਂ ਹਾਏ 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 ਜਾਗਣਾ ਭਾਈ ਮੈਂ ਚਿਹਰੇ ਪੜਸਾਂ ਹੱਥ ਗਿਣਸਾਂ ਜੋ ਵੀ ਹੈ ਦਰ ਕਾ ਨਾਰਾ ਲਗਾਤਾ ਨਹੀਂ ਜੋ ਵੀ ਹੈ ਵਾਅਦਾ ਜਿਹੜਾ ਇੱਥੋਂ ਦਾ ਉਹ 14 ਨਾਲ ਆਉਂਦਾ
क्योंकि 26 साल हो गए बाबा जी बीबी का जिक्र कर दिया। मैं कभी 26 साल इतना हाथ नहीं मारिया, मैं कब्र हुसैन समझी और है 26 साल इस पाक कब्र हुसैन ते खड़ के पाक बीबिया के नाम में उरियान नीचे। इजाजत दो कसीदा लिखी है मेरे दादे उस्ताद मौली मुरीद अब्बास लंगा साहब, बल्कि गुलाम अली लंगा ने पढ़ी है मेरे दादे उस्ताद मौलवी मुरीद अब्बास लंगा साहब, दर्जात बुलंद। उस तो बाद हर के पढ़ी है पढ़ींदा रासी मैं होसा तुसा होसो, मैं ना होसा तुसा ना होसो जिक्र होसी। मौला दी कसम है ओ कसीदन मंडी बहावद्दीन गुजरात पूरे पंजाब दा मजमे मुल्क दा मजमे दिन रात दी आजादारी है। और ओ कसीदन जिन्ना कसीदत सरकार दी मोहर लगदी मुसल्ले ते लिखदे हैं उठे ही रखदे हैं, मोहर लग गया तो पढ़दे हैं वरना ना लग गया तो नो। पढ़िए कसीदा बुजुर्ग हूँ थोड़ा जहा तैयार रहा है मेरे नाल, जवान तो अगे भी नाल पढ़ो सलवा सारे या हुसैन इब्न अली जिंदगी आवे जी हाथ बुलंद रावे जिंदगी होवे सदा जियो सदा जियो अलफ ते मीम ते ऐन दा मन केरे ला नकदा हाथ उच्चे बिस्मिल्ला जी सदा जियो मालिक जियो अगर सारे नामे अली चाहो तो मेरे ख्याल मंडी बहाउद्दीन तक नामे अली दी सदा जासी है को नामे अली चावन वाला हैदरी सलाम पेश करदा, मैं सलाम पेश करदा। शेर में ही को पढ़ना है लाला हुसैन देना ते सौंडाला भिरा मेरे हाथ बदो देखे सोना जिया बना चा ते मैं ते कुल लिए तक दुआ करेंदा वन्या ते रंग होवनी ते ढेर रंग हिन ते होसन चन्नी जी भाई शाले हो सतर बड़ी प्यारी रस के सामने चाहना जो तुम्हारे जहनत मकाम हुसैन बुलंद कितने सीयत सुनी दा भाई वाला शेर हाँ भाई अलफ को मीम ते आए प्यारे मीम को हिन हसन प्यारे आए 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 हुण बोले हो अलफ को मीम ते आए प्यारे मैं कोई नहीं हाथी नहीं प्यारे अलविदा मैं
میں ادھر نہیں ویکھنا، میں دعاواں لونی ہیں، میں ذکر صداب دے دعاواں دا. جدے جا ماحول بنیا ہر موالی حلالی دی پہچانی تے ناد علی کھینچ گیا ہویا، ہر زبان تے نام علی ہویا، اللہ درجات بلند کرے سلطان ذاکرین بابا احمد بن بھٹی مرحوم، اتھے ٹھہر ٹھہر کے سجا سجا کے جم جم کے مسکرا مسکرا کے پدرا نائی نہ رول دنیا تے نہ بھول دنیا انٹرنیشنل پروگرام پوری دنیا چ لائف جا رہا ہے تے انہاں تذکرہ کیتا ہے بابے آمن بخش بھٹی دا جیو بھائی، او ذاکر ہے جنہاں دا نام لیا ذاکری مکھ جاندی، شام دا ٹائم ہے چھنی جوائش آئے پوری دنیا ویکھ رہی ہے، میں عرض کردا پیا جیڑا بندہ ایک تل جتنا تل وی اندر رکھ سی نا انشاءاللہ ان سویرے گھروں ناشتہ نہ لگے، سلام ہے زندگی آمن لی سطر مکمل کرنا چاہنا، اتھے جھوم جھوم کے مسکرا مسکرا کے پردہ رانا ہی نہ رول دنیا دے نہ بھول دنیا دے علی سانی ملن مسکے ہے، میں ہن ہاتھ بلند رکھو علی نفس
दुआ है परवरदिगार।